Boutilimite, une ville pétrie des traditions et des coutumes de la culture maure, préservant avec authenticité dans les plis de ses dunes l'histoire passée et récente de la société birane. De la période néocoloniale aux époques contemporaines, Boutilimite a toujours eu sa participation distinctive au cœur des évolutions qui ont donné la Mauritanie d'aujourd'hui. C'est ici qu'est sortie la première école des sables, la première structure éducative dédiée aux filles établie par les colonisateurs français en 1946 et que le parler local désignera sous le nom de Madrasat al-Tavilat ou école des fillettes, car l'établissement restera réservé pendant toute l'entreprise coloniale à ces toutes jeunes demoiselles. وعدلت المجموعة 20 تقريبا من الطافلات وعادوا عندهم عليات يقروهم فهم النصرانية مديرتهم يغاثهم عليات يقروهم العربية ويقروهم القرآن والأحكام والصلاة والطهارة وما إلى ذلك وداروها نصارى في بلادهم اللي عليه حراسة مشددة ما هو شيء معتاد عندهم حاسي خاص بهم وحيط كبير بناه على المدرسة وفيها سكنهم هم اللي كانوا ساكنات فيه الفرنسية والنهار ونقرا في الدحميس يقرا نعود السيزاق نقص اللوح دحميس نعود الفجر نقرا اللوح ساوقتي. L'école des filles de Boutilimite, qui a été la seule expérience en ce genre en Mauritanie. Ce projet éducatif pionnier s'inscrivait dans ses grandes lignes en plein dans l'épique mission civilisatrice de la France, avec cependant un besoin plus concret de former localement des cadres et commis indispensables au maintien et à la consolidation de l'administration coloniale. Disons que le colon a été encouragé par le fait que la médersa de Boutilimite, parmi les 3 médersas qui ont été fondées en Mauritanie, une à Kifa, une à Timbedra et une autre à Attar, pensaient pouvoir en tout cas intégrer la femme dans le processus d'acculturation culturelle qui a été engagé en Mauritanie et qui a réussi dans une certaine mesure dans la localité de Boutilimite, même si par ailleurs ce processus a largement échoué dans les autres parties du pays. دخول المدرسة الناس قاع ذاك الدار ما يفهم المدرسة ولا سيما قاع للعليات والدتها تأثرت حتى وشيان عندها به اللي فمش من الأرداد ينقال هذو عليات له يعودوا مقرين الانصار الناس ما يفهم المدرسة وتأسفت عليها وارسلها بعد عبد الله يرحمه ويرحم الجميع عنهم إن شاء الله وبعدك الطافلات ما له يخسر شيء عليهم بهم اللي معروفين عنهم لا هي قراوته ويتكونوا رؤوسهم وذاك الظهر كل رجاج يتعوذ منه وكل مرة تقام الصباح والترى تقول أعوذ هؤلاء يخسر أخبار وذيك الساعة الجماعة اللي حاضر عبد الله والشيخ سيدي يا رحمة الله علينا وعليه حاج اللي مر عنه قال شفتوها الطافلات بعد اللي مدخلين المدرسة ضامن لهم ولا صلاح الدنيا والآخر هذا باطل شيء مأنكوراجينا هو بي اللي راجل كبير صالح من الصالحين رافضينها كانوا كل هي والسنادرة ما كانت قابلتهم النظام. Abdallah Ould Cheikh Sidiya fut un point de jonction entre l'administration française d'une part et les familles des fillettes de l'autre. C'est ainsi qu'il conçut une plateforme de confiance entre les deux parties en posant les conditions de ce projet éducatif tout neuf pour des mentalités traditionnelles. Parmi ces conditions, l'immunité des principes religieux locaux, la protection physique des fillettes, la préservation de leur honneur. واحدة بعد قاع الناس ما هي قابلة بناتها يقراوا كلام صار وواحدة إذا افترضنا قاع نجبر حد والله هنا قابلين ما هم قابلين اختلاطهم بالبنين وذاك هو اللي عاد يطلبون عبد الله الشيخ السيدي أنا ذاك يسعى ذيك الحالة ذيك ولو داروا هو مع ظهرنا كانت تعدل بعد ذاك التاريخ ذاك عليها حيط طوله 100 متر و80 سنتي ومقرية عليه هنا سيرفيس مسينيها كوماندا سيركل قانون فهم معنا راجل قبضة ذيك الحومة ينحبس 6 أشهر
والله من بقدر من فضل ماني ضابطك. Exiger aussi que la religion musulmane soit respectée intégralement et qu'elle ne fasse l'objet d'aucun marchandage de la part du colon. Donc c'est pour cette raison que le colon s'est toujours, en tout cas, a toujours évité d'entrer dans les querelles religieuses ou de parler de religion musulmane parce qu'il sait que c'est un domaine très sensible qui pouvait lui aliéner de larges secteurs de la population. ومن ناحية قرايتهم وتعلمهم دينهم ما لحقوا شيء، ما منهم صار فيه، يصلوا ويصوموا ويعدلوا شؤونهم. قضية الدين قاع ما قط في الدنيا اسمعونا فيه، ولا هي قاع نقول لك رواية، لأن التردي واحدة منا عن الصف وخشوا صحاباتها عنها قبلها، وتعود هي كانت في بريدة سويشنية وتعقبت هي دافعة تقول للمعلمة أنا كانت تصلي، تسامحها وتقول لها تم يصلي على الوقت جاك ما تردي من الصف وناسية. هذا هو قد اللي تقول. Partant de ces protocoles, la sortie d'une première génération de scolarisés dans les années 50 verra le jour, bientôt suivie par une autre vague de sortantes qui formeront la première élite féminine qui se distinguera lors des premiers pas de l'indépendance. فرماسيون منها تأخذ 52 من هالصيدات اللي قلنا اللي قراوا هنا كنا مريم تسوكي ومرخيري من سيد المختار. فرماسيون التالبتهم يجي منها مريم ذي من سيد المختار وعلى وحدات خرات معها ماني ضابطة السامية، ونعرف عنها خاضوا منها وحدات ما ذوك اللي ما قبضوا بريفي عادوا دزين فرميار. تات تقري هي الأولى هي ومرخيري يرحم الجميع، وفقتات الأطار زوجت في ذاك الأوان وفقتات الأطار وطار طات فيه عماني لين 57 إلى الهي حد أنها جات اللقوار، جاوا اللقوار مولي عادت مراقبة في مدرسة كلية البنات في القوار، طات فيها سنة مثلا إعدادية القوار، ورجعت البوتيليميت وقرات فيه السنة والله انتين حدها قاسته لا قرات مولي فيه قرات قدر من الأجيال. قضيت امتحان بريفي ولين نجحت فيه طبعا، ووجهوني شور تكوين المعلمين كان لا سنة واحدة بهم الفاصل في القراية، دارين المشي في القراية شور المدارس، مدارس كان كدرت موريتاني اللي عادت الناس فهمت، وهذا يعدل ذاك التكوين اللي ذاكيه بسنة واحدة. الاستقلال قلت اني يعني الفرنسية اللي قريته في باشوشي انها ما يحجب بها، ما ننسى الكلمة قلتها لوالدي انا ما يحجب بها، اني فرض علي انقل سنوات شغل من خلق الاستقلال نطلب شغل. يعني جيت هون دخلت في البوسطة وعدلت امتحان وثانية الثالثة وتميت في البوسطة إلى رترت الحمد لله. نخلق قرار من المكتب سياسي أنا ولا يختار يدمه المرأة أكثر في الحياة، وعادوا له يختاروا مرتين في البرلمان، اختاروني واختاروا معايا مريم جي صح واحدة من أهل القوار، هذه نشيطة حتى كانت في القوار، وتشوف هذا هو أول عليات عدوه البرلمان، وتميت فيه لين وفات الفترة كاملين من عند قد الانقلاب. C'est à cette école et à ces générations que revient le mérite de l'extinction du mythe de la peur de l'école des Blancs. Ainsi, quelques décennies plus tard, les familles elles-mêmes prendront en charge le souci de l'éducation de leurs filles et les perspectives de leur avenir. هذا ولدي رشيد والطافلات لابد منهم ما يبدأن يقرأوا يشاركوا الحياة حياهم ماتي. عقب زاد الحمد لله مطبع عقب قاع جات بتنعدنا عندنا شوي عقب جات كل نورمال، وعاد كاع الناس عرفت مفعول المدرسة نتيجة. L'école des fillettes, la madrasat al-Tafilat, cette classe nichée
au creux d'une dune, sera bien des années plus tard incorporé au système éducatif national mauritanien. وعدت الناس تقرا الاختلاط باقي اللي دركتم انتم ذوك قريتوا فيه وزدتوا قاعد تقراوا فيه عندي كان عاد فيه البنات عاد فيه البنات والبنين وخلاط برامجهم واحد وظروفهم واحده. تخرج منها ياسر من الاجيال اللي ساهمت في بناء موريتانيا، وبعد ان اندمجت فيها مدرسه اخرى من الثمانينات والله شي التسعينات، دمجت فيها مدرستين تسمى مدرسة البنات. 64 années se sont écoulées et pourtant le souvenir des murs de cette école, ses salles de classe, son institutrice, la charismatique Madame Hervé, sont loin de s'être estompés de la mémoire des écolières de cette époque si particulière qui en parlent encore comme une expérience unique et une aventure humaine extraordinaire. تبغينا حد تقول لنا عننا نتنظف وتغسل لنا راسنا قلت لك وتطرس فيهم شي خايفة من القمع ولا هي باخلش ولا مشات قاع في المغرب والله لكن انا نقزنا وتعشينا جيت سوى كان تعشينا ويا كان كنا وتوفى تمشي عنا. تعاملوا معنا بلطف وتفاهم ولا يثقل عليهم الأوقات. من الحركات يعدل تقريبا احنا ما طبينا حتى على ذيك الحركات العادية، ولكن هم اللي عندهم وقت خارجين حدود هم اللي لين يلتحقوا يتبينوا فيه ان ذاك ذي طرشة على حد وكانت عقاب متين بالنسبة لنا وشي ذاك غير بعد ما فهم شي كبير هم اللي